مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی بالکل، اے کستیں صدر تھانہ حدودیں علاقہ احمد میاں سومرو ہم کستیں یک کستیں کسانیں کستیں معصومیں چکے کستیں ہمائی نامہ بدانا اکبر سومرا، ہمائی کستیں تشدد را کستیں لاش کستیں ہما برآمد بیسا۔ اہل علاقہ کستیں دیسو ہمائی اطلاع کستیں پولیس آر داسا، جنہیں پولیس آ پچسو کستیں ہما لاش کستیں سول اسپتال جیکب آباد ہماندا کستیں منتقل کھزئی۔ ما کستیں ہمائی کستیں پھرائی جست کھزئیں، معلوم کھزئیں کہ تو ہمائی پھرے ہمیں گوشگا مئے کستیں کسا گو کوئی وڑیں کستیں دشمنی نہ، مار سمجھام نیاغیں، مئے کستیں معصومیں چکار کستیں بدترین تشدد کھرائی پھرا کستیں ہمائی ہر کستیں کشتے شمئے ہما تشدد وجہی کستیں ہمائی بیران بیسہ۔ جنہیں تو پولیس ہمیں گوشگا فی الحال کستیں ما ہچ نہ گوشت کنگو، جیستا کستیں ہمشی کستیں پوسٹ مارٹم رپورٹ کھے، اڑے کستیں چیئے گوشت کنو۔ جی۔ اچھا، اے جو استے چک کدیگینی بیگواہ بوتا، کدیگا چے، مطلب کدی جنگ بوتا، اے واقعہ کدی بوتا؟ جی بالکل، اے کستیں تقریباً آئی ہمیں گوشگا ما کستیں ہمائی پھرائی ما جست کریں تو ہمائی گوشگا ما کستیں مزدوری کھنغ خاطرا کستیں ہما کستیں کھندا مزدوری کھنغا بیکریام جنہیں من شفا کستیں ہماندا آختگاں لوگا تو منا کستیں ہمیں پولیس تھرو کستیں اطلاع مل سکے کستیں منی کستیں چک کستیں تشدد زدائیں کستیں لاش مل سکے۔ جی۔ اچھا، چک ءِ عمر چی بیتے؟ جی بالکل، ہمیں اکبر نامی سومرا کستیں چک ءِ کستیں ناما بدنا، ہمشی تقریباً 7 ءِ کستیں 8 سال کستیں درمیان کستیں ہمشی کستیں عمر بدائنگا۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیل دیگ ءِ واستہ۔